نیکو نا مار تینا ہمو ٹکر آ ڈغار نا زی آ بھاز زیات بال کننگ اٹی ءِ۔ دانا ہم بست و بند ءِ کروئی ءِ۔ عجب تینا مثال ءِ، عجب نا عجب ءِ۔ عجب نا عجب ءِ۔ عجب اٹی زند ءِ۔ عجب کنے ہم۔ سبحان اللہ۔ ماما، تینے بیدار کر، ٹرین بننگ ءِ۔ ٹھیک ہے ماما۔ جوان گڑا۔ جوان۔ اے نیرہ! اے لارڈ صاحب نے میر صاحب توار ءِ ہرنگ ٹی اس، دانگ اینگ گنوک کرینس تینے۔ محنت کیرہ۔ اللہ غان اومیت تخرہ کہ دا ڈغاک آباد مریر و نن دافتا کھٹ ءِ کنین۔ ولے مراد، نی تو ہچڑاس ہم کننگ ٹی افیس۔ انت کہ گڑا ڈغار اٹ لنگار کیو؟ 10 جماعت خوانانٹ۔ آہا تو ڈغار ٹی لنگار کپیسہ، پین انت کیسہ؟ چنکو چنکو ارمان، دا ارمان تے پورو کننگ کن نن دے و نن بیش آنبار خواری کینہ۔ نہ دے ہرنہ، نہ نن ہرنہ، نہ سہب ہرنہ، نہ شام ہرنہ۔ ننا دا ارمان تے برباد کپہ میر صاحب، دا ظلم ءِ، دا ظلم ءِ میر صاحب، ظلم ءِ۔ جوان۔ تو دا ظلم ءِ۔ ہے ظلم الوکا کہ نا باوہ نا برام کہ کنے آن پیسہ ہلک۔ جند تو ہنا مش تیٹی کمکار مس۔ ولے کنا پیسہ غاک داسکان ہموڑے سلوک ءُ۔ دا ظلم اف۔ انصاف نا ہیت دادے کہ ہمو قرض آتا بدل اٹ نا ڈغاک کنا مسر، کنا۔ ولے ای ہم دنو ظالم اس افٹ۔ ہندا خاطر باوہ نے کہ مسہ حصہ کنا و اسہ حصہ اس نا، نا۔ پہہ مسس؟ ہاں۔ السلام علیکم ایلم۔ وعلیکم السلام۔ انت حال ءِ؟ جوڑ؟ شکر ءِ، نا انت حال ءِ؟ بس اللہ دے ویلے نے مڑوئی گزران مننگ ٹی۔ ایڑ ہراڑے کہ؟ ایڑ ہموڑے مروئے تیٹی پٹی تفوک کنے آن و کنا ہلی آن بیزار۔ پین ہراڑے۔ غریب، بل دروازہ ءِ بند کے۔ انت حال ءِ؟ شکر ءِ۔ امر کیو ایڑ، تول داڑے۔ امر کیو ایڑ، دا ارانا کاریم دم درینگیوہ، دے درست مراد نا باوہ نا انتظار ءِ کیو۔ امر کیو، بس خبر اف کہ ننا زند امر گدرینگوئے۔ ایڑو امر کے، اسیٹ و بگیسے دے تا خدا ہندا بگی ءِ۔ امر کین، ننے برباد کرے۔ بس مار امر نوکری اف، اراٹی تولوک ءِ، دعا کرک کہ نوکری اس رسینگے، نوا ننا ہم وخت آرام اٹ گدرینگے۔ اللہ خیر کے، ڈکھ نا دے مچیٹو۔ اللہ نا بائے آمین کے۔ ایڑ، زیبا نا گڑاس کرک۔ ہاؤ ایڑ، کنے ہم بھاز سوچ ءِ، امر کیو، کنا ہم است خواہک کہ اونا اراٹی خوشیک مریر، ولے مراد بیکار ءِ۔ مراد نا باوہ ہمو بگی و ہلی تو آختہ ءِ۔ وخت اس سواری ارے، وخت اس خالی دو بریک۔ ایڑ، زیبا سانگی ءِ، او نا فکر کرک۔ ہاؤ ایڑ، کنے ہم زیبا نا بھاز فکر ءِ۔ خلیس ءِ دہن مف کہ اونا باوہ زیبا ءِ لب ئنا گواچی کرو۔ اللہ زیبا غا رحم کے۔ یا اللہ خیر۔ گلو نا باوہ، خیر ءِ؟ اللہ تینٹ خیر کے۔ انت مس؟ ہاؤ، نے میر خواہسوسس، انت کہ؟ پہہ مسٹ۔ تینا وام تے خواہسنے نے انت؟ ہندا ہیت ءِ نا؟ گڑا داٹی نے گڑتی کپہ؟ انتئے گڑتی کپر؟ نن ساہدار افن کہ بئے کنے۔ انسان ان انسان، جوڑ و جک و انسان۔ انت انت ارمان کس۔ کنا اسٹ و مسڑ اسے، بیرہ اسٹ و مسڑ اسے۔ انت ای اوڑکن سوچ کننگ کپرہ؟ فصل ئنا مسہ حصہ میر صاحب تیک۔ اسہ حصہ ٹی نن تینا زند ءِ پیسکسہ پیسکسہ گدریفن۔ ننا ارمان تا انت مروئے؟ گلو تا ارمانک امر پورا مرور؟ گلو نا باوہ، بھلو خدا سے۔ گلو نا اللہ گلو تو نے، بروکا وخت ءِ دے خنانے۔ ای خنانٹ، ای بیرہ ڈکھ و ویل آتے خنانٹ۔ ڈکھ و ویل آک خواریک نن کن۔ بھرم ءِ ہرفک کائے میر، میر، دا انصاف اسے؟ ہر تارمہ انگا نن آن پد اسہ روشنا ءُ سہب اس ہم بریک۔ و اونا روشنائی مچ آ جہان آ تالان مریک۔ If, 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 ہچ، ہچ، ہچو روشنائی اس افک۔ ننا قسمت اٹی بیرہ تارمہ غاک لکھوکو، تارمہ غاک، تارمہ، مون انگا، گگ انگا تارمہ غاک۔ فصل ئنا مسہ بشخ ءِ میر صاحب تے، انتئے کہ او میر ءِ۔ اسہ حصہ ٹی بارن آ باخو ءِ کنسا، کلونزسا، پیسکسا زند ءِ گدریفن۔ نن خواری نن کین، محنت نن کین، عذاب نن مرین۔ فائدہ غاتے ہرفر ایلوک۔ انتئے گلو نا لمہ، انتئے، انتئے؟ پا کنے، دا جواب ارے نے تو، دا انصاف ءِ، پا کنے۔ تینا صبر ءِ۔ صوفی کا نیا ٹوئن واشنگ پاؤڈر۔ صوفی کا؟ ارے، صوفی سے بہتر کپڑوں کی دھلائی اور کون جانے؟ صوفی کا ٹوئن واشنگ پاؤڈر۔ صوفی کا نیا ٹوئن واشنگ پاؤڈر۔ صوفی کا؟ ارے، صوفی سے بہتر کپڑوں کی دھلائی اور کون جانے؟ صوفی کا ٹوئن واشنگ پاؤڈر۔ شار اٹ یات کروٹ تے۔ یار مراد جان، ماما خیرو تو کمال کر، مچ آ پلوک آ گڑاتے پدی کرفے۔ جوان مس، نما گڑاک نمے اسکان سر مسر، دا ہم بھلو ہیت اسے۔ یار، ای تو حیران اٹ کہ دا امر مس۔ اصل اٹی دادے کہ ابا دز آ کہ دز کریسس، ہمو خاطر۔ خیر، امر کہ مس، ننا گڑاک ننے پدی رسینگا۔ راست پاسہ یار۔ چائے خل۔ یار مراد جان، اسہ ہیت اس پاو نے؟ پاو۔ دا خلق ٹی انت اس تخوک ءِ؟ نن تو شار آ بروس۔ نن تو چار جماعت خوانانن، نی تو میٹرک کرینس، نے کہ تو ہچو مسئلہ اس اف۔ یار، است تو کنا ہم بھاز خواہک، ولے پیرنگا نما باوہ ءِ امر الیوکا؟ یار، اسیکا نی تو شار آ برک، ولدا تینا لمہ باوہ نا خدمت ہم کیسہ، دن کہ نن کننگ ٹی ان۔ راست پاسہ۔ ولے کنا ابا کنا شار نا ہننگ ءِ اسل منپک۔ او تو تینا ہلی و بگی تون بھاز خوش ءِ۔ او پائک، کنا قول و فرض اسے کہ خلق نا مخلوق ءِ، مسافر آتے اوفتا ارا اسکان سر کیو۔ داسہ نم پابو، نم پابو ای امر کیو؟ نی اسہ وار نن تو شار آ بر، ولدا او تینٹ نے تو بروئی۔ نم ہرا وخت آ شار آ ہننگ ٹی ارے؟ یار، نن اسہ ارا they it کانہ، انتئے کہ ننا چھٹیک کم ءُ۔ ایڑے نم انت کاریم کیرے؟ فیکٹری ٹی مزدور ان۔ فیکٹری ٹی مزدوری کیرے؟ ولے نی فکر کپہ، نی تو میٹرک پاس اس، نے نن ایڑے بابو خلینہ۔ ٹھیک ءِ، ای ابا ءِ منفیوہ، ای نم تو شار آ ضرور بروٹ، ضرور۔ فرش آن عرش آ ہموفک سر مسر، ہرافک انسانیت نا خذمت ءِ کریر، ہرافک اسہ ایلو نا ڈکھ و ویل ءِ پہہ مسر، اسہ ایلوڑتون ہمدردی، مہر و محبت کریر۔ بے غرض، بے لالچ، سرسہبی، شادکامی حاصل کریر ہموفک۔ بابا۔ جی بابا۔ کنا وجہ غان تو کس پریشان یا تکلیف تو اف؟ نہ بابا جی، خلق ئنا مچا بندغ آک نم کہ دعا گو، ولے چنکا میر زرس۔ دعا کبو کہ اللہ اودے ہدایت کے۔ آمین۔ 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 او خانہ نیک دا گیرام کرینے کہ ای اسہ مش ئنا بت اسے اٹ۔ اسہ نہ اسہ دے اس دڑنگیوہ و ہندا مش تیٹی اوار مریوہ۔ دعا کبو کہ بجائے مخلوق کن پریشانی و تکلیف نا سبب جوڑ مننگ نا بجائے او اللہ اودے مخلوق کن مہر محبت، ہمدردی نا سبب جوڑ کے۔ آمین۔ ہدایت کے تہ۔ آمین۔ سیدھا انگا کسر آ شاغے تہ۔ آمین۔ کہ مخلوق بجائے اودے بددعا کننگ نا اودے دعا کے۔ نیک کاریم تیٹی انسان نا سرسہبی و شادکامی، کس ءِ آسودگی آسراتی تننگ ٹی سرسہبی و شادکامی ءِ، نہ کہ کس ءِ پریشان کننگ ٹی یا تکلیف تننگ ٹی۔ اللہ نی ہدایت کیس تہ، اللہ نی ہدایت کیس تہ۔ ایلم، مراد جان نا باوہ ءِ اللہ پوہ کے، نن ہچ کننگ کپنہ۔ کنے تو فکر ءِ مراد جان نا زند امر گدرینگوئے۔ مراد جان نا زند امر گدرینگوئے؟ اونا زند امر کہ گدرینگا، گدرینگا۔ کنا اوڑتون ہچو کاریم اس اف۔ ولے ایڑا خیرو ءِ پوہ کیس۔ خیرو ءِ پوہ کیس کہ کنا کاریم تیٹی کاریم تخپ۔ ایلم، نی اونا ہیت آتے الے، نی تینا مسڑ نا فکر ءِ کرک، it مٹ ہرا وخت اسکا اودے تولفیسہ۔ چپ کرک۔ یات خیالی کہ ای تینا مسڑ نا دو ءِ او خیرو نا نامار ءِ ایتوہ۔ دا اسل مننگ کپک۔ غریبی امیری تو اللہ نا دوٹی ءِ، ننا دوٹی افک۔ اور ایلم، نی کنا ایلم اس، ای نا ایڑ اٹ۔ کنا مچے ارمان ءُ۔ گڑا ٹھیک ءِ، نی کنا ایڑ اس، ولے اسہ ہیت اس پاو نے ایڑ۔ ای تینا مسڑ ءِ بغیر لبان اسل تفرہ۔ پہہ مسس؟ ایلم، ننا غریبی نا مون اٹی نن لب ہراکان اتون؟ ہراکا کہ اتیس لب ءِ اتہ۔ او نی چاس، نا کاریم چائے، ہننگ چاسہ داسہ۔ اے لبان، ای تینا مسڑ ءِ اسل تفرہ۔ بسس خیر اٹ۔ ای نے تو ہیت کننگ اٹی اٹ۔ اڑے کارس! انت ہننگ اٹی اس؟ خلوکا خراس آنبار مون اٹی کنا۔ ابا داسہ نے تو انت ہیت کیو؟ ہو۔ ہیت کننگ نا حق تو چھڑگا نے تو نے یا نا لمہ تو نے۔ انت کہ است نما چکک ہندن کبو۔ ابا، ابا، مچا زند نا ہیت ہلکن۔ انت کہ نی پاریس، ہمو وڑ کرین۔ داسہ تو ننا ہیت ہل ابا۔ ولے ای گندہ کریٹ۔ گندہ کریٹ ای۔ ورنا ای تینا پیر کریٹ۔ دا تو کنا وہس آ ہنار۔ محنت کریٹ، مزدوری کریٹ۔ ہرفیٹ نمے بھلن کریٹ نے۔ داسہ ای پیر مسٹ، گنوک مسٹ۔ خدا کپ کہ نن دنو ہیت کین۔ ابا، ابا، ای تو نا پیری نا آسراتی کن۔ ارے ای آسرات اٹ، آسرات اٹ ای۔ انت کمی سے داڑے؟ پوریا ءِ۔ عزت تسنے کنے اللہ۔ دوران نا جند ئنا ءِ۔ پین انت آسراتی خواوہ؟ ابا، زند ءِ گدریفنگ کن پین گڑاتا ہم ضرورت تمک۔ ای دوران نا خوشی تے کن۔ دا انتئے پاپیسہ کہ داسہ دا پیری ٹی باوہ لمہ غان است نا پر مسنے۔ آزاتی خواسہ۔ داڑے است نا لگپک۔ ہو، ہو، تنگ اٹ، تنگ اٹ ہردے نا دا کر کر آن۔ دا ٹی ارغ اف ابا۔ مفیسہ۔ بس ہر وخت تینا لگوک اس۔ بیزار اٹ، بیزار it the خلق آن، بیزار it the نا بے خیر عملی و بھگی آن۔ ابا نی کنا ہیت ءِ پہہ مفیسہ۔ پہہ مفیسہ ابا۔ ہلے، ہلے، ہلے۔ غریب، کنے احساس ءِ او شیرو نا مسڑ اف، کنا مسڑ ءِ۔ ولے مراد نا لمہ۔ غریب، نن داخہ لب ہراکا تینے؟ مراد نا باوہ، باوہ نا سزا ءِ مسڑ ءِ تو تننگ کپنہ۔ داٹی او بے وس نا انت قصور؟ نا انت خیال ءِ؟ نا انت خیال ءِ؟ کنے او دوست افک؟ اونا چنکی آن ورنائی اسکان ای ہندا تغ تے خناٹ کہ او کنا ملخڑ جوڑ مریک۔ ولے کنے دا سما الو کہ اونا باوہ شیرو دن پیش تموئے۔ تینا مسڑ نا تغ تے دن برباد کروئے تے۔ مراد نا باوہ، اگہ کنا منیسہ مار ءِ تینا شار آ مون ایتے۔ نوکری کروئے، تینا لب و برام نا بندوبست تینٹ کروئے۔ واہ، واہ مراد نا لمہ، واہ۔ غریب نے سما اف، نے پہہ مفیسہ۔ او شار آ ہنا تو ہنا، واپس مشکل خنس تہ۔ او پاسہ کہ اودے شار آ راہی کیو۔ ہرا وخت کنا خنک تر مسر، او ولدا شار آن برے۔ دا مننگ کپک۔ مفک۔ ننا غریبی نا مون اٹ نن لب ہراکان اتون؟ ہراکان کہ اتیس لب بیڑا۔ او نما کاریم ءِ۔ ولے او لنگڑ ءِ، او بے روزگار ءِ، اودے تینا مسڑ ءِ اسل تفرہ۔ خڑینک آن پر ءُ۔ کنے گولی اس لگانے یا نے گولی اس لگانے؟ ابا، دعا کرک کنا زند نا دیک پورا مرے۔ انتکہ دنا اراغان ارغ کننگ ٹی اس نی؟ تینا باوہ نا اراٹی تولوک اس، تینا باوہ نا اراٹی ارغ کننگ ٹی اس۔ پہہ مسس؟ ابا، اراٹی تولنگ اٹ تو دے گدرینگپسہ۔ تنیا تو سادار ہم چیہانٹ کیک۔ ہوگی، ای تو انسان سے اٹ۔ نے انت خیال ءِ کہ دا خلق ئنا بندغ آک تینا اراٹی تولفو، گڑا نی خوش مریسہ؟ ابا، تاتا نا اراغا کنے نی ہلپیسہ۔ او ننے آ بفیسہ۔ پین دیر ارے ننا؟ ہر کس کہ برے، کنے ہچ پرواہ افک۔ ابا، ولے کنے پرواہ ارے۔ نے انت خیال ءِ کہ او لنگڑ تو ای نا برام ءِ کیوہ، او ہم بے لب آن؟ مفک، مفک، اسل مفک۔ کاہی، پیسہ کٹی، پیسہ کٹی۔ گڑا اودے خبر تمک کنا مسڑ نا قدر و قیمت نا۔ پہہ مسس؟ ابا، قدر و قیمت پیسہ غاتے تون مفک، عزت آن مریک۔ عزت۔ عزت۔ اسہ بھگی چلیفوک اسے نا دا راج ٹی انت عزت اس مننگ کیک؟ ابا، عزت نا بارونو باخوس مرے۔ بے عزتی اور ذلت نا ہزارہ تام تیان جوان ءِ۔ بکواس کپہ کنا مونا۔ ہنکو مرک۔ دن ہرپہ اونا صفا۔ گلو نا لمہ۔ ننا برام نا دیک ہم دن زو گدرینگار۔ دن گدرینگار دنکہ بے موسم نا پِر۔ وخت ئنا ہم سما تمپک، دن زو گدرینگک کائک۔ ہاں دادے، درو نا دے اسکہ کہ نن تینا برام نا خوشی تے مچ کرین، گل و بال اسن۔ داسہ ننے تینا مسڑ گلو نا برام نا فکر ءِ۔ ہاں، بیلی۔ او غریب، گلو ننا گدرینگوکا وخت ئنا نشانی ءِ۔ داسہ ننے اونا خوشیک پکارو۔ ولے اودے تننگ کن ننتون ارے انتس؟ غریبی نا خیری ٹی پیڑوکا ڈکھ ویل، میر ئنا بامک بس۔ گلو نا باوہ، نی انتکہ دن سوچ کیسہ؟ بروکا وخت ءِ داخس کمزور خیال کپہ۔ وخت اتو اوار اوار گام ہرفوکاک اسل پدا سلیپسہ۔ و ولدا ننے تینا منزل نا کسر پکارے۔ گلو نا لمہ، نن ہمو بے نصیب آکن کہ تارمہ ٹی کوکڑو کرین کرین دم درینگان۔ ولے مزل ءِ ہننگ کتون۔ مزل ننے آن بھاز مر، بھاز۔ گلو نا باوہ، ناامیتی اسل گناہ ءِ۔ و نن انشاءاللہ امید نا کسر اٹ تینا منزل آ سر مرون۔ ای نم تینا زند ءِ امر کہ تیر کریرے، تیر مس۔ داسہ او سیاسر نا زند ءِ انتئے برباد کینہ؟ او ننا عزت ءِ، اودے اونا باوہ نا جرم آتا سزا ءِ انتئے ایتن؟ دادے الے ہندا بگی تون خوش ءِ، ننا خیر ءِ۔ نہ، نہ آئی۔ ابا ءِ پاپہ۔ ابا کنا بروکا وخت نا کسر ءِ۔ ای امر گیرام کیوہ ابا ءِ۔ بس آئی، آئی دعا کرک۔ کنے نوکری اس رسینگے۔ ای نما مچا غم آک ختم کیوہ۔ ہو ابا، اللہ نمے خوش و آباد کے۔ اللہ کس ءِ محتاج کپ۔ امرو بس اسے، بیش ہم ہندا ٹی، انسان آک ہم ہندا ٹی۔ سواری کرینو اسے۔ چلو بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بے ٹکری کرم خان۔ ایلم نور محمد جوڑ اس، تکڑا اس، بڑ اس، پین خیریت، ٹھیک ٹھاک؟ خیر ءِ۔ خوش تکڑا مسرس۔ اللہ نا احسان ءِ۔ نی سنائے، امر اس؟ ای جوان اٹ، دا حوال تے اینو دے ہرا کن ٹک تسنہ کہ نی کنے آ بسنس۔ بس ایلم نور محمد، ہر دے سوچ کریٹہ کہ نے آ بریو۔ شابا۔ اسل وخت ملتوک۔ اینو وخت ملا، بس بس آ سوار مسٹ، نے آ سر کریٹ تینے۔ اڑے دا اللہ نا احسان ءِ کہ نے نن کوننگا غریب آتے کن وخت ملا، نہ تو نی ٹکری کرم خان، ای مسکین آ نور محمد۔ نہ، نہ، امرے داسہ فصل نا امرے۔ جوان ءِ، اللہ نا بھلو مہربانی سے خنسہ تے۔ نہ، نہ، جوان ءِ۔ جوان ءِ۔ آ بکان گڑا۔ اراغا کان ای نا انتظار اٹ مروئے۔ خنن تے۔ بالکل۔ ارغ ہم کننہ۔ بش مگلو۔ بش ملے چاتے۔ ہو کنا مسڑ ہم تولوک ءِ، امر اس کنا مسڑ۔ برک، برک، برک۔ بابو، بابو۔ شاباش۔ میر صاحب، اجازت ءِ؟ اللہ نا امان اٹی اس۔ بابا، تین تون اوار اوار ایلوفتا ہم خیال ءِ تخ۔ ہندا زندگی ءِ، ہنداٹی خوشی ءِ، ہنداٹی آسودگی ءِ۔ انشاءاللہ میر صاحب، کوشش کیوہ۔ اللہ نگہبان۔ السلام علیکم میر صاحب۔ وعلیکم السلام۔ بہلو۔ جی بابا۔ پیسہ غاک کشے۔ میر صاحب، دا چنکا میر دا کہ مون تسنے فیصلہ نا کٹ ءِ۔ استغفر اللہ، استغفر اللہ۔ ای پیسہ غاتے امر کیوہ؟ ملنگ و فقیر آتے ارا وخت ئنا ارغ درکار ءِ۔ بابا، داڑے برک۔ جی میر صاحب۔ دا غریب، مسکین، محتاج، معذور آتا حق ءِ۔ دافتے ہرف، اوفتے اسکا سر کرک۔ دا امانت اسے سر کتہ۔ شاباش بچہ۔ میر صاحب، دا نی جوان کتویس میر صاحب، نی خبر ءِ کہ چنکا۔ اللہ اکبر۔ ای ہچ کتنٹ۔ ہچ کتنٹ۔ ای تو غریب مسکین آتے اوفتا حق ءِ تسٹ۔ ولے میر صاحب، دا کہ دا چنکا میر کہ داخہ خوارے۔ پین داسہ بس نا جند ئنا رضا ءِ قربان نا مریو۔ اللہ نمے ہدایت کے، اللہ نمے ہدایت کے، اللہ نمے راہ راست آ شاغے۔ اللہ نمے راہ راست آ شاغے۔ ہن کنا بچہ، ہن تینا چنکا میر ءِ ہم پہہ کرک۔ ہنک۔ ایلو۔ جی سرکار۔ کنک۔ اللہ اکبر۔ یا اللہ نی رحم کیس۔ یا اللہ دافتے ہدایت تس۔ یا اللہ دافتے ہدایت تس۔ یا اللہ نی بھلن اعلیٰ و والا اس۔ یا اللہ توبہ کرے، استغفر اللہ۔ تو دانا مطلب دادے کہ نے ہم خبر تما کہ ای شار آ ہننگ اٹی اٹ۔ ہندا خاطر کنا زند کنے آن تینا مون ءِ ہڑسانے۔ زیبا، زیبا، دا ہیت است اٹ اسل اتپہ کہ ای شار آ ہنوٹ، نے گیرام دروٹ۔ کنا انتظار ءِ کیس۔ ای ضرور بروٹ، نے کن بروٹ، نا خوشی تے کن بروٹ، و دول و چاپ اٹ نے تینا اراغا دروٹ۔ کنا انتظار ءِ کیس۔ بیدس انتظار آن ای انت کننگ کیوہ؟ نی بریس یا بفیس؟ نہ زیبا، دن ہیت کپہ کہ کنا نک اسہ گام اس مونی ہرفنگ کپس تے۔ ای ہرا خوشی اٹ شار آ ہننگ اٹی اٹ۔ زیبا، دعا کرک کہ دا مجبوری کہ ہمیشہ کہ ختم کیو۔ تینا ارانا مجبوری تے مر کریسہ کریسہ دن مف کنے گیرام کروس۔ ای تینا زند ءِ امر تینن گیرام کیو؟ زیبا، زیبا، او کنا زند نا آخری دے مرو۔ اللہ کپ، ننا نیاڑی تا قسمت اٹ بیرہ انتظار ءِ۔ گڑا زیبا، ای کاو۔ ای ہم ہنداڑے نا انتظار کیوہ تا مرک اسکان۔ زیبا، زیبا۔ اس بہارے، گہ اس خزائے، پگہ اس بہارے۔ دا زندگانی نا رنگ ہزارے۔ دا زندگانی نا رنگ ہزارے۔